بلوچستان ءِ ضلع کوئٹہ، دکی، چاگی ءُ گوادر ءَ تیرگواری ءِ ویل ءَ شش مردم بیران، چشکہ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا کوئٹہ ءِ دمگ میاں گنڈی کلی زرین ءَ ناشناسیں مردماں رکشہ ءِ سرا تیرگواری کنان ءَ دو مردم شیر احمد ءُ علی احمد کشتگ، چشکہ مہر اللہ ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کتگ۔ ہمے وڑا چاگی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران بوتگ۔ لیویز بنشون ءِ ردا چاگی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم سعید احمد ءُ الیاس کشگ بوتگ، جبکہ ویل ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگاں۔ گوادر ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ تربت ءِ دمگ کلگ ءِ جہمنند لیویز اہلکار محمد جان کشگ بوتگ۔ ضلع دکی ءِ کوئلہ کہن ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ بلوچستان ءِ ضلع کوئٹہ، دکی، چاگی ءُ گوادر ءَ تیرگواری ءِ ویل ءَ شش مردم بیران، چشکہ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا کوئٹہ ءِ دمگ میاں گنڈی کلی زرین ءَ ناشناسیں مردماں رکشہ ءِ سرا تیرگواری کنان ءَ دو مردم شیر احمد ءُ علی احمد کشتگ، چشکہ مہر اللہ ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کتگ۔ ہمے وڑا چاگی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران بوتگ۔ لیویز بنشون ءِ ردا چاگی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم سعید احمد ءُ الیاس کشگ بوتگ، جبکہ ویل ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگاں۔ گوادر ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ تربت ءِ دمگ کلگ ءِ جہمنند لیویز اہلکار محمد جان کشگ بوتگ۔ ضلع دکی ءِ کوئلہ کہن ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔